Zor baş e, hemû layek çak dizanin rojane Tirkiye û Êran bordûmanî xakî Kurdistan dekin û rojane bi deyan xelq şehîd û birîndar dekewin. بەڵام ئەوەی بەلای سەیرە، ئەوەی بەلای عێراقەوە هێچ باسێکی لێ ناکرێ، نە سەرۆکایەتی کۆمار، نە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران، نە پەرلەمان، نە سەرۆکی ئەو هەموو حیزبە قەبە و زەبەلاحەی لە بەغدا هەیە، یەک کەسیان ئیدانەشیان نەکرد، هەر باسیشیان نەکرد. خواو ڕاستان پەرلەمانی عێراق گەرم بوو، کەوتە سەولان و جەولان، باسکی بڕیار دەرکردنیان لێ دەرکرد و ئەمڕۆ کۆمەڵێ بڕیاریان دەرکردووە، گوایە دەڵێن لە ئەمڕۆوە تورکیا و ئێران لەرزیان لێ هاتووە و هەر بەو موناسەبەتەشەوە تورکیاش ئەمڕۆ قەسفی هەرێمی کوردستانی کرد، نازانین ئەو هەموو خەڵکەی لە بەغدان چی دەڵێن، ئەی بۆ ناوبەناو ئەڵێن شیمالونا الحبیب کەس قسەی لەسەر ناکا؟ لەسەر ئەم بڕیارانەی پەرلەمانی عێراق کە داخۆ هیچ تەئسیرێکیان دەبێ ئێران و تورکیا ڕادەگرن لە کوشت و بڕی خەڵکی کوردستان یان نا؟ میوانێکمان لەگەڵدایە، میوانەکەمان زۆر بەڕێز ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق ڕاستەوخۆ لە شاری بەغداوە لەگەڵماندایە. ڤیان خان شەوتان باش، گەلێک سوپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان. لەم گەشتەی ژووری هەواڵی کوردستان 24. با بەو پرسیارە دەست پێ بکەین، با جارێ لە بڕیارەکان گەڕێین. ئەرێ بەڕاست بۆچی پەرلەمانی عێراق هیچ ئیدانەی ئەو بۆردومانانە نەکرد و نە لە دوور و نە لە نزیک ئەسڵەن هەر باسی ئێرانیشیان نەکرد؟ سڵاو بەڕێز ڕاستی پرسیارەکە جێ خۆدایە ئەم باش زانین یعنی سیادە عێراقی ئەڤ چەندین ساڵە یا لاواز بووی ئەساسەن ئەم شێن بێژین سیادە عێراقی نەمایە استهدافە یعنی عێراق هەموو ڕۆژێ تێتەکردن ئەڤ جال لایە ئەم بێژین تورکیا جارەکێ لایە ئیرانێ ڕەخەکێ بتایبەتی تەبعەن ئەف بابەتێ مەسەلەن ئەڤە تەقریبەن ماوەی هەفتیەکێ بوو 28 هەیڤێ بی یعنی ئستێدافەکە سۆڕ و سۆڕ جارەکە دیکەش قیبەلی جانبێ حرس الثوری ئیرانی بوو بۆ هەرێمە کوردستانێ چەندین تەبعەن ناوچە و حتا گەهشتە پردێش یعنی وەکی ئەم بێژین یعنی محافظە کەرکوکێ و تەبعەن چەندین شەهید هاتنە بڕاستی یعنی شەهید بوون و چەندین بریندار و مە بخۆ وەکی ئەم بێژین یعنی نوێنەرێن کورد کوتلە پارتی دیموکراتی کوردستان گەل کوتلێ دیکە یەت یەت کوردستانی مە تقریبا محاولە مە کرد گەل هندێک لاینە دیکە هان هندێک ئەندام پەرلەمانێ دیکە کو تەواقیع ئاخر ڤەکەینەڤە ژ بۆ جەلسەکا تارئ لسەر ڤی بابەتی چونکو ئەڤ بابەتە وەکی مە بەحس کری ئستیهدافا سیادە عێراقیە و هەمی جارێش هەر جارە ئستیهداف تێتە کرن ب حەجەتەکێ. ئەڤ جا جارەکێ پێشی چەندین هەیڤات ئەم باش زانین ئستیهدافا هەولێر هاتە کرن، ئستیهدافا مالا سەرمایەدارەکێ کوردستانی هاتە کرن ب حەجەتەکا معەیەن. پێشی فەترەکێ جارەکۆ دیکە تەئکید دکەینەڤە تورکیا ئستیهدافا هەرێما کوردستانێ دکەت وەڵاهی چیە کو پەکەکە هەرچەندە ئەو زانن باش نوکە ئەڤروکە پەکەکەیل شنگالێ زۆرتر یێ احتمالە مەسەلەن مەناتقێت مەخمورێ کە ئەڤە تابعی حکومەتە ئتیحادینە بەس ئستیهدافا هەرێما کوردستانێ و زاخۆ هاتە کرن ئەڤە پێشی چەند ڕوژەکا جارەکۆ دیکە ئستیهداف و ئستیشهادا خەلکی یەعنی بڕاستی ئەڤە ئستیهدافە بۆ سیادەتا عێراقێ تەبعەن حکومەتە عێراقی مەفروزە ئەبخو یەعنی وەکی ئەم بێژین سەلاحیاتێت وێ مەفروزە ئەو حیماتە سیادە خو بکەت بەس باش تەئکید دکەینەڤە کە ئەڤە فەترە درێژە حەتا ئیدانە کردنیش هندەک جارا لایەنێ مەسەلەن موئەسەساتێت حکومیەت ئتیحادی ئەڤجا چ ریاسەت جمهوریە چ ئەم بێژین موئەسەساتێ دیکەنێت حکومەتە ئتیحادی ئحتیمالە گەلەک جارا لاواز بێ حەتا ئیدانە کردنا ڤی بابەتی. زۆر باشە خاتوو ڤیان ئەوەی مایەی سەرسوڕمانە ئەوەیە حەلبوسی دەڵێ لە کۆبوونەوەی پەڕلەمانی جیهانا بڕگایەک زیاد دەکەین بۆ ئەوەی سەروەری عێراق بپارێزرێ خۆشت باش دەزانی عێراق هیچ سەروەرێکی نەماوە بەڵام پەرلەمان بۆچی ناتوانێ هیچ هەڵوێستێکی هەبێ و تۆپەکە دەخاتەوە ساحەی حکوومەتی عێراقی کە خۆت دەزانی حکوومەتی عێراقی هیچ دەسەڵاتێکی نییە. Nexwe esasen taban ev babete careke dike tekîd me babetê hikûmeta îtîhadî ye, babetê meclis nûwa bi nisbe bo me em dê babetî wir jînîn, em dê lîcane meselan ev rûke meselan raspard lejna elaqat el xaricîye li gel lejna emn dîfaê ke em rînîne xarê li gel meselan mumesilet hikûmeta îtîhadî û bi tensîq li gel mumesilet hikûmeta herêma Kurdistanê lîcanê tehqîqê vekeyne ve bizanîn meselan çawa dê em bêjîn wekî endam parleman han wekî meclis nûwa meselan dê çi tewsiyat hebên bo hikûmeta îtîhadî. Bes tekîd dikene ve siyade Iraqî tabiî mesela mefrûza hikûmeta îtîhadî wekî birgek li zimnî wekî dibêjin yanî selahiyatê wê han em bêjîn yanî karê wê debît parastina siyadê biket. Bes tekîd dikene ve ev rike waqi'ê siyasî ya Iraqî teşkîla hikûmetê nîne, hikûmet lawaz e yanî em bêjîn red e yanî red e hikûmeta Iraqî bo van babeta bo vê îstîhdafê ya lawaz e çunku heta nûke mesela em ê çûne layene diplomasî layene siyasî. و îhtîmala hindek muzekeratê tefahumî jî hene li gel mesela mesela dewleta Îranê ke em min wetif têgihiştim ke hikûmeta îtîhadî belket hebin. Bes piştî van tişta xêr mefrûz e mesela em bêjîn îtîfaqiyatê husn cîwar mefrûz e han mewafîqê duweliyê heyn bo vî babetî. Ev rûke çi Herêma Kurdistanê çi Iraqê bi xwe çi cara neçûye mesela teedda kiriye li ser Îranê han teedda kiribî ser Tirkiye. We em baş dizanîn madeka heyî di nav destûrî de madde reqem heft û madde reqem heşt we Herêma Kurdistanê pabendî van van madaya kirî we Iraq bi şêwazekî giştî ji pabendî van xalaya kirî. Bes beramberî we di welat dîke ew ê di beramberî me yanî rastî îstîhane û îstîhdafa siyada Iraqî dikin bi şeklekî mutekerrir û ev e pêwîst e meselan ev rûke em bêjîn Meclis el Emin wekî ev rû me raspard meselan hat û Meclis el yanî Meclis Niwab yek birge meselan ev rûke wekî çawa Celsek çêbû li ser îtîdaa Tirkî, celsek çêbît xas ser îtîdaa Îranî ya mutekerrir ser siyada Iraqê û teb'an Herêma Kurdistanê. Zor baş e. Xatû Viyan, ئەوە چەندین وەختە هەرێمی کوردستان لەلایەن تورکیا و ئێرانەوە بۆردومان ئەکرێت، دواجاریش ئەوەی لەلای ئێرانەوە ئەو هەموو شەهید و بریندارەی لێکەوتەوە، کەچی ئەوەی جێگەی سەیر و سەمەرەیە وەکو ئەوەی پەرلەمانی عێراق ئاگای لەو هەموو بۆردومان و شەهید و هەرایە نەبێ، تازە بە تازە لێژنەی بەرگری و لێژنەی دەرەوە ڕاسپێردن دو لێژنە پێک بێنن بۆ لێکۆڵینەوە لەمە جا ئەمە تا واکەن خۆ کوردستان خاکی بە تورەکە ئەبێژرێت. فعلا يعني تأكيد دكما بما مثلا سر استضافة تركي لجنة أمن الدفاع لجنة علاقات الخارجية چندين كومبون ما كرن توصيات me hebûn bi nisbe bo Meclis Niwab bes em baş dizanîn piştî wê ekser tetîla Meclis Niwab hate kirin ew tewsiyat esasen nehatine xwendin ev nav Meclis Niwab de ev rûke carek werî ke em pêşî heftiyekê me celseka tari teleb kiribû welakin bû birgek di nav em bêjîn nav cedwel cedwela emala roja ev rûke şembî we têr û tesel wekî niwabêt partî niwabêt kutelên Kurdistanî niwabêt dîkeş me mesela me terhêt xwe yê kirî me rûyeta xwe ya kirî Em tekîd dikeyn ku ev e tendîd e û îstîhdaf yanî îstînkar dikeyn, şecb dikeyn vê van babeta bes bi taybetî dibît hikûmeta Iraqî rolê xwe bibînît. Îca çi bi rayê diplomasî bît, çi bi layê wekî dibêjin siyasî bît û em baş dizanîn layên eskerî jî zor zor ya lawaz e û ev rûke meselan menzûma dîfaa duwelî dîfaa yanî ya dîfaa cewî meselan mefrûz e tezîz biket yanî tensîqeke îkcar hebît di navbera hikûmeta Îtîhadî û Hikûmeta Herêma Kurdistanê derbarey van babeta bes bi nîhaye debît eger hat û kêşek hebît li Îranê nabît wê kêşê tesdîr ket bo Iraqê eger kêşek hebît di nav Tirkiye de nabît ev kêşe tesdîr bît bo Iraqê bes bedaxewe diwelet cîwar bi rastî yanî tekîd dikim eve îstîhane bi siyadeta Iraqê dikert. زۆر باشە با ئومێدی ئەوەی چۆن لە پەرلەمانەوە موچەی خەڵکی کوردستانیان بڕی ئەوانیش دەسەڵاتدارانی عێراق ئاگایەکیان لە شیمالهم الحبیب بێ. زۆر بەڕێز فیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق ڕاستەوخۆ لە بەغداوە لەگەڵمان بووی گەلێک سوپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان سوپاس.